السلام عليكم ورحمة الله. حبيت أقول لكم نكتة كده فرفشكم إن شاء الله. في واحدة دكتورة خلصت شهادتها وجات تدور شغل ما حصلت، لها 5 سنين تدور تدور، تقدم مسكينة ال CV هنا وهنا وهنا، ما في. المهم لقاها واحد صاحب حديقة حيوانات، قال لها: إيش رايك تيجي تلبسي لبس اللبوة؟ عندي اللبوة ماتت. وقالت: طيب خلاص، عشان ما في فلوس. قالت: خلاص اروح. تروح الحرمة مسكينة كل يوم في حديقة الحيوانات 8 ساعات تقعد في القفص تأدي دورها وتلبس لبس اللبوة وناس يتفرجون عليها وتروح كل يوم كده. إلا يوم من الأيام نسي إيش، القفص تبع الأسد مفتوح، دخل عليها الأسد وخافت البنت، هي ما هي لبوة، خافت، صارت تقول: يا رب يا رب يا رب يا رب. قرب عليها الأسد قال: لا لا تخافي، أنا حسين وخلص ماجستير.